جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھرا بھرا ٹھیک ہوسن، خوش ہوسن، باش ہوسن۔ اس ٹائم اساں موجود ہاں منگلا ڈیم نے کنارے تے سامنے تساں مسجد شریف تکنے ہوسو، نماز عصر نا وقت ہے۔ تے سارے الحمدللہ دوست کٹھے ہیں تے ثاقب بھائی ہور موجود نے تے انہاں نی، سمجھی گنو اچھے دوستاں نی جیڑی ہے نا، او نشانی دسی ہے نے کہ انہاں سب توں پہلے مسجد غیر آباد وی ہے، نماز نا وقت وی ہے، مسجد جیڑی ہے نماز عصر ادا کرنی ہے۔ تے اس مسیتی نے اندر نماز عصر ادا کرساں، نال ہی ہلکی ہلکی بارش وی ہے وے، تے تساں کی منگلا ڈیم نا منظر وی ماشاءاللہ خوبصورتی ہور اضافہ ہوئی جاسی۔ تے باقی دوست جتنے وی موجود نے، نماز پڑھی کے پھر رابطہ تساں نال، دوسرے ملاقات کرانے۔ عصر ادا کیتی ہے مسجد شریف نے اندر، تے اس ٹائم اساں موجود ہیں دوست، اپنا اپنا تعارف جیڑا خود ہی کراسو۔ نبیل حسین جٹ۔ ثاقب نواز جی۔ مدثر حسین۔ قاصد حسین۔ ماشاءاللہ جی، نال ہی تساں پچھے منظر تکنے ہوسو، منگلا ڈیم نے کنارے نکیاں نکیاں کنکاں تے بلبل اساں نال آندی وی ہے تے ڈارنے آں۔ تے نال تساں کی چلو موسم نے وی اپڈیٹ دئی اوڑساں تے نال ہی خوبصورت منظر وی تکو۔ سوہنیا، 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 سوہنیا۔ سوہنیا، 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 دتیاں رضاواں تینوں ساریاں، سوہنیا، دتیاں رضاواں تینوں ساریاں۔ رب آکھے ذرا تک محبوبا، تیرے لئی سب کچھ مطلوبا۔ رب آکھے ذرا تک محبوبا، تیرے لئی سب کچھ مطلوبا۔ سوہنیا، دتیاں رضاواں تینوں ساریاں، سوہنیا، دتیاں رضاواں تینوں ساریاں۔ جا سجنا بھاویں چن پیا توڑی، مرضی آوے سورج موڑی، تیری مرضی آوے سورج موڑی۔ نبی رسول ہزاراں میرے، کر چھڈے میں عاشق تیرے۔ نبی رسول ہزاراں میرے، کر چھڈے میں عاشق تیرے۔ سوہنیا، تیرے لئی کھیڈاں نے کھلاریاں، سوہنیا، تیرے لئی کھیڈاں نے کھلاریاں۔ سوہنیا، دتیاں رضاواں تینوں ساریاں، سوہنیا، دتیاں رضاواں تینوں ساریاں۔ بن تیرے کچھ کہہ نہیں ہو سکدا، بن تیرے میں رہ نہیں ہو سکدا، بن تیرے میں رہ نہیں ہو سکدا۔ تو بولے تے بنن سپارے، تیرے یار فرشتے سارے۔ تو بولے تے بنن سپارے، تیرے یار فرشتے سارے۔ سوہنیا، بوہے تیرے دین گے بہاریاں، سوہنیا، بوہے تیرے دین گے بہاریاں۔ اساں سارے دوست کٹھے ہوئے ساں، نماز پڑھی ہے، اس تو بعد نماز مغرب نا وی ٹائم ہونا جانا، انشاءاللہ فیر نماز پڑھساں۔ تے ماشاءاللہ بڑا خوبصورت منظر سی منگلا ڈیم نا، نکیاں نکیاں کنکاں نا وی۔ امید کرنا کہ ویڈیو تساں پسند آئی ہوسی۔ تے ماشاءاللہ، ظاہر گل ہے، پرانا وقت کی یاد آئی گیا اساں کی وی منگلا ڈیم نے کنارے بھئی چارے پنجے دوست، کافی عرصے تو بعد ملاقات ہوئی ہے۔ تے ویڈیو ساڑی لائک کرے، شیئر کرے، اگر چینل نہیں سبسکرائب کیتا سبسکرائب کریو۔ انشاءاللہ بہت جلدی ایک نئی ویڈیو ملساں، تب تک فی امان اللہ۔